كمان يفكرنا ساعتكم نخو سدن لي وسدن نخو تدرادر انا مرحنا إرترا تقونسي إثيوبيا تبهر قيح بحر خطقما يفكرنا لك لمن دمنيا له ساعتو مش نغبصي حنت معاك يتقطعوا لي تفرد دمنيا يمزروا الساعتهم دمنيا له كابنا عدوا قالسي خبز خبرو جميرك سقا حج دمنيا له نزخ ابركرو ان تجميرو اجي درون دو قد فوز حاشوش زغط انت معنا نغيركاي كني برعرع زيبلو بعد منسي الكترونكس ديجيتال زخونه تانك حيزم مصيم اب اغربا خطريفني نايبر قرق يكون نحنا بقى إذا زجبر زلون إحنا بايتا نخرك بينا أنا ترجعني خوش شمشم زبرلو بفلاي بقيه وحارز درادرلو من قد يلنا بقى يلا سلام تخداتلتي سول ميديا بزازلكم سلامكم يبزح خندقس كنتس ايرتراونت كورمننت تاينرسعتم سبسكرايب زي غوركم سبسكرايب نختغبرو خمو خا لايك ايتوحدو نلومي ازي اقداسي خمزي امتو وسمعوا تصنحكم اب محبراو ميديا اب تيك توك زنطف محاري خمو خا امباسادر عند برهان ولغرغيس نايزوم كلته سئل غيروم اكس እንዳገወር خصرفو من كواردو من مسراقوس كيغربني ترفن سبحتو كله خلي ተቋማይ ማለት ከአ ንዝምል ወይ ከአ ንዝእርም ነገራት ከምኡን ዝጎደለ ኣብ ኤርትራ አሎ ትብሎ እንድሕርዳ ሃሊ ኮይኑ ኢድን ጓንትን ኮይንካ ምስ መንግስቲ ኤርትራ ንዝዓነወ ንኽትሃንጽ ንዝፈረሰ ከአ ንኽትነድቕ ዳኣምበር እዚ ዝግበር ደሎ መጠኑ ዝሓለፈ ሰራዊት ናይ ኢትዮጵያ ዓሰብ ከአቱ ክኽእል ኣለዎ ኣብ ጎኒ አብይ አሕመድ ክንስለፍ ኣለና ስለዚህ እዚ ዝግበር ደሎ ኣብ ልዕሊ ከምዚኣቶም ሰባት ዋላ ሽሕ ግዜ ናይ ራእያ ፍልሊ ሰማይ ምድርን እንተሃለውና ኣብ ከሰማማዓካ ዝኽእል ነገራት ግን እዚ ክዛረቦ ድጸንሕን ኢትዮጵያ ታሪኻዊት ጸላኢትና ከምቲ ጽቡቕ ነገራት ኣቐሚጥዎ ዘሎ ሓንቲ ነገራት ከይስተን ከፈቶም ግብጺ ታሪኻዊት ጸላኢትና እዮም ዝብሉ ኢትዮጵያውያን ታሪኻዊት ጸላኢትና እዮም ዝብሉ ግብጺ ሓንቲ መዓልቲ ግን ጥይት ተኩሳትሎም ኣይትፈልጥን ሰብከቲላትሎም ኣይትፈልጥን ኢትዮጵያውያን ግን ንዓና ንህዝቢ ኤርትራ ብስልክ ሓኒቆምና ኣዴታትና ጡበን ተቆሪፀን ዓድታት ብታንክታት ህዝብና ተረጊጹ ተጨፍሊቁ ብናፓላት ህዝቢ ኤርትራ ተለብሊቡ ስለዚ ኢትዮጵያ ታሪኻዊ ጸላኢት ህዝቢ ኤርትራ ሚት ኻሚት ምዝኽብሎ ድጸንሐ መሐሪ ኣነ ከም ሶል ሚድያ ይሰማማዕ እዚ ኸኣ ውልቃው ርእይተይ ምስ መሐሪ እዛ ክብላ ድጸንሐ ተሰማምዕዶ ኢትዮጵያውያን እትረፍኩ ጥቆሙሉ ንኽርኢዎ ከማን ኣነ ከም ሶል ሚድያ ኣይፈቅድን ማለት እቲ ኣካይዶም ከምኡን ባህርያቶም ልክዕ ንኤርትራ ከም ሶማል ከም ጅቡቲ ከም ኬንያ ከም ሱዳን ካልኦት ሃገራት ኣብ ተቀርና ኣፍሪቃ ዘለዋ ልዕላውነት ኤርትራ ክሳብ ዘይኽበሩ ይትረፍኩ ጥቆሙሉ ናብኡ ከማን ቆሊሒሎም ክርኢዩ ከማን ኣነ ከም ሶል ሚድያ ኣይፈቅድን ስለዚ ከምዚ ስለዝበሉ ከም በዓል ኣድግሾው ከም በዓል ሓኽሉ ድሙ ካልኦት ብዙሓት ማለት እዩ ኣብ ጎና ኣብይ ኮይና ንሕና ተቃወምቲና ንሕና ለውጢና ንደሊ ኣብ ኤርትራ ንስኻትኩም ደቂ ደርጊ ደቂ ኢሰፓ ከምኡን ደቂ ምልሻ ስርናይ ደቂ ወልደ ገባ ተዘይኮንኩም ደርጊ ዝናፍቕ ኣብ ኤርትራ የለን ደርጊ ዝናፍቕ የለን ሕቶ ክህልወካ ኽእል ንመንግስቲ ኤርትራ ተሓትት ሕቶኻ ተተመሊሱ ጽቡቕ ሕቶኻ ተዘይተመሊሱ ጽባሕ ስለ ዝምለስ ምስ መንግስቲ ኤርትራ ኢድን ጓንትን ኮይንኩም ኣብ ከምዚ ዓይነት ነገራት ዘለኹም ሰባት ከኣ ፕሊስ ብዝተኻለኩም መጠን ኣብቲ ኤርትራን ኤርትራውነትን ሃገራውነትን መጺኹም ምስ ህዝብኹም ኮይንኩም ሕቶ ተለኩም ኩሉ ህዝቢ ኤርትራ ሕቶ ኣሎ መንግስቲ ኤርትራውን ሕቶ ኣሎ ንሕና እውን ገዲፍና ኢና ወፂና እዚ ካድ ዝነበረ ኣብ ናይ መጨረሻ ወራራት ንዕዘቦ ከም ዝነበርና ነቶም ገዲፍናዮም ዝመጻናዮም ኮ ሃገር ተኸላኺሎም እዛ ኤርትራ ከም ኤርትራ ንኽትቅጽል ዝገብርዋ ዘሎ ነፍስ ወከፍ መንግስቲ ኤርትራ ከማን ንዓና ክሓተና ይኽእል ነይሩ ግን እሱ ይኮነን ፕሊስ ብዝተኻለኩም መጠን ከም በዓል መሐሪ ካልኦት ኣለኹም ምስቲ ኤርትራዊ ሃገራዊ ኮይንኩም ነገራት ነቲ ናይ ደገ ዝመጽእ ሓይሊ ብከምዚ ዓይነት ነገራት እሞ ከዓ ያ ብጣዕሚ ዝገርም እንታይ ዓይነት ኣተሓሳስባ እዩ ዘሎ ኣነ ከይገረመኒ ተረፈን ኣብዚ ከርእየኩም ናይ መሐሪ ከዓ ተመሊስና ክርኢና ኦኬ ኣምባሳደር
عند برهان ولا جرجس مالتيو انتاي كبلي يصحيف زلو اتين إيرترا بمورار بودب عسب نمحاس ووج علامة أبي أحمد مدحنة حزب إيرترا كونا نناتنت للاونت جزءاتهم ملؤنت هاجر إيرترا هلاويا سقعتاي كل حربنيا إيرتراوي هاجراوي نتي تجو ورار بتري بترخو خننا كقاومون هاجراو جبو اللوو أبتحت زغونة قلباب مستي بروجكت وراري أبي أحمد زسرع وي زتحبابر زغونة إيرتراوي مقابريا تتابعتي وي كدع تراهي خون زخيل بمبال أمباسادر عند برهان ولا جرجس نتي أبي أحمد زغبرو زلو بتري دحر مخنان نتوم أبون أبي كوينوم إيرتراويان مغا لونت إيرترا نمدفار زغبرو دلو إزي كدعاتكم أون قبول كم زي مخانو بتاريخ سني حدا صحف أو تيلو أمباسادر عند برهان بتعامل زناد سلازي بيستقعدكم متن كم بعل أمباسادر عند برهانون مس منجس إيرترا تراداديكم أبزع عدميكم زلو تزترفه أب إيرترا زودلن داملاكم ترادادي خام خد دائم بر زوم دريهم دلنا كم سلاز بالكا ودب عسب أبي أحمد كأتو يقولون سراوت إيرترا كسعر اللو نزول السبات كتصرفهم وعللو كونجلوهم وعللو سلازي مسبات سلازي اللخم مستقالكم متن أبتي دنبه هجراونت إيرتراونت متيهم نتز ودلو عدنا نخن مل نزفرسه نخن عري استفال علي نجارات إننا نحوس كن كلا لنا تقاما يطرح ندابلك بمعدو حتى الرئيتون نداقرب كازخية دا كايداقن كخونا يكلي مفتوق حلالو سلازغونه زي أمباسادر عند برهان ولا جرجس يلوزن قبول نجاري حدا طعي أمره إيرتراوي زبن كحسبه زجباي بزي قدس مالتي زي أبي أحمد أبجسمو زلو كل إيرتراوي كخننو أبغون أبي ويكا أبغوني سرعات بتسجلنا الله زبن إيرتراوي مقابريا تتصابعته ويكا خدع راح يخون زخيل بمبال نمولو تحستو أبتا قدامي كومنتي خبر فولكم بتعامل نويحيو نتي زغبرو دولا أبي أحمد جن تاريخ سني أبزي تصحيف زلو صحف آتيكم كتنبوبو تخوليكم نويحيو بتعامي سلازي زنا آدي كان محجون أمباسادر عند برهان أبتناي تقراي زنبرو خونتات بتري كابتوم نتخوينات سراويت إيرترا أم ونجال توافيرهم زنبرو سراويت إيرترا نخي ونجال كم أون إتي إيرترا سقوم تزوصدتو بتري كابتوم زتقاومي زاسوا يوم كحجتهم عودات أخلابات كم بعد أدقشو كم بعد حقل دمو خالقوتن التوم عصبات ناي أبي أحمد حجي نغم بعد محاري نغم بعد أمباسادر عند برهان كم بعد هينوك بيتشا خد صرفهم كتري كلها انتي دامو أمباسادر عند برهان مسمنجس إيرترا سلستقامة ويكا حتى سلزلوه أبي عسب كأتو الله بالنيرو أمباسادر عند برهان محارس عسب كأتو الله ناي فيدرال سراويت كبل انتي ديهم تخونوا دلهم سلازي نستوعب كلاتنا إيرتراويان اسكا قد محجز بولو خان اسمعيو التكوينات أمونغو تبمرحنة ويا تግራይ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝነበረት ስርዓት ኣለዎም እቲ ስርዓት ኩኑ ዕድዩ ጌጋድዩ ገለ ኣብ ውሽጡ ኣነ ብዙሕ ክኣቱ ይደለኒ ግን ምርጫ ካይዶም ምርጫ ንገዛእ ርእሱሲ እንዳም ዝብሎ ገሊኦም የጨረቃ ምርጫ ብሎ ናይ ወርሒ ምርጫ ወትኤቨር ኣነ ኣብኡ ርእይቶ የብለይ ናቶም ኣብ ውሽጣዊ ጉዳያቶም ኣይኣቱን ግን ኣነ ክብሎ ዝደሊ ብዚ እቲ ኩናት ኣብ መንጎ ብመሪሕነት ወያነ ዝካየድ ክልላዊ መንግስትን بمرحلة أبي زخيد فدرالي منجستني كم عمونجو حزب تجراين أم حران غير كام قراب أنا كنا أي مثلاً والدعوة أي مثلاً أبزخ أني أبتم إنترفيوز قبل كله أنا أنت عيلة شبط مرتعو أي رأفوني إليه هو ترديني حساب حجون كتعلو ግን ኣነ ብናተይ ርእቶ ብናተይ ገምጋም
እቲ ሰራዊት ኢትዮጵያ እቲ እንታይ ሰሜናዊ እዝ ዝበሃል ናይ ሰራዊት ኢትዮጵያ ምስተሃርመ ምስተጠቅዐ ናብ ኤርትራ ይሃዲሙ ኦኬ ከም ጉቡእ ንቡር ዝምድና እንተ ዝነብር ነይሩ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ነሰራዊት እዚ ዕጥቁ ውሪድካ ናብ መንግስቱ ወይ ናብ ድላይ ቦታ ከተረክቦ እዩ ግን ንቡር ዝምድና ኣይፀንሐን ከምታ አንተ ወይ ዝበልኩኻ ን22 ዓመታት ዝተመዛበለ ህዝቢ ናይቲ ወሰና ስንዶቅ ኣለና ን10 ዓመታት ውዕል ሰላም ተረጊፁ ሃገራዊ ሕጊ ተረጊፁ ውሳኔታት ሓያሎ ውሳኔታት ናይ ፀጥታ ባይቱ ሕቡራት ሃገራት ፀማም እዝኒ ተዋሂብዎ መሬት ኤርትራ ተጎቢጡ ይጸኒሑ እቲ ሰሜናዊ እዝ እኮ ዝኩሉ ጽዋር ዓጢቁ ናብ ኤርትራ እዩ ይጥምት ነይሩ ናብ ኤርትራ ክወርድ ናብ ኤርትራ ዘተኮረ መዓት ኮይ ነይሩ እዚ እኮ ህላዊያዊ ስግኣት ንኤርትራ እዩ ኤግዚስተንሻል ትሬት ይኒ ኤርትራ እንድሕብለል ኢኻ እዚ ኤግዚስተንሻል ትሬት እዚ ምልጋስ ንረብሓ ኤርትራ እዩ እቲ መጀመርያ ኩናት እኮ መሬት ኤርትራ እዩ ነይሩ 10 ዓመት እኮ ሰራዊት ኢትዮጵያ መሬት ኤርትራ እዩ ነይሩ መሬት ኤርትራ ውግእ ምክያዱ መሬት ካብ ዝካየዱ ውግእ ክትሳተፍ ጉዱድ ኢኻ ምክንያቱ እንድሕርቁ ዘይ ዓጊትካዮ ክመፀካ ይብላዕ ክወረካ እዩ ስለዚ እቲ ኤርትራ ናብኡ ምእታዋ ቁኑዕ ኢልካ ተኣምን ኣለኻ ንስትራቴጂያዊ ረብሓ ናይ ኤርትራ እዩ ምሕዝነት ማዓንዶ ወያኔ ኩሉ ፀጋታት ዓቕምታት ናይ ኢትዮጵያ ሞቢላይዝ ገይሮም ንኤርትራ ጎቢጦም ጎብጡ ፈቲኖም ኣይተዓወቱን ኦኬ እዚ ስርዓት እዚ ዓቕሙ ተዝነብሮ ዝናትና ስርዓት ነቲ ብሓይሊ ተጎቢጡ ፀንሐ ኣይገርመኩም በዓል ኣድግሾው ትማሊ ትግራይ ትዕወት እንዳበሉ እሞ ከዓ ሕጂ ግምጥል ኢሎም ከዓ ብልፅግና ትዕወት ክብሉ ጀሚሮም እዚ ደኣ እሞ ከምዚ ስለ ዝበለ ኣብቲ ሽዑ ግዜ ሕጂ ከዓ እንህለ ማለት ከም ሓቂ በጣዕጣ ዒሉ ተጋሩ ከማን ክምስክሩሉ ጀሚሮም ማለት ሕጂ ትሕቶ ረኣይዎ ማለት ትጻረፉ ነርኩም እቲ ምጽራፍ ኣመልኩም ስለ ዝኾነ ቆጽልዎ እቶም ሃገራውያን ኤርትራውያን ግን ኣብ ዝኾነ ነገራት ናይ ደገ ጸላእ ክመጽእ ከሎ ሕቶ ሃልወካ ኣይሃልወካ ዝኾነ ኩሉ ነገራት ኣወንዚፍካ ነቲ ናይ ደገ ሓይሊ ኢኻ ትቃወሙ ወይ ዳ ፀማማት ኮይንኩም ዕድለኛታት ኣይኮንና እንዳእምበር ኣብ ኣሜሪካ ዘሎ ሪፓብሊክ ወሎ ዲሞክራት ወሎ ናይ ደገ ጸላእ ክመጾም ከሎ ኩሎም ብሓንሳብ እዮም ጠጠው ዝብሉ ጀርመን ናይ ደገ ጸላእ ክመጾም ከሎ ኩሎም ብሓደ እዮም ጠጠው ዝብሉ ንስኻትኩም ግን ፍሉያት ኢኹም ደይ ኤርትራዊ ስነልቦና ዘለውኩም አንድነታውያን እምበር ዛ ኣምባሳደር ዓንደ ብርሃን ዝብላ ዘሎ ኩሎም ተጋሩ ክብሎ ዝውዑ ዘለዎ እዮም ሽዑ ግን ከመኽላባት ነቢሕኩም ሕጂ ከዓ አብይ አሕመድ ሰራዊት ፌደራል እዚ ዝገብሮ ዘሎ ዓሰብ ዶገለ ዝበሃል ዘሎ ዓገብ ስለዝበለ ስለዝተቃወሞ ወሕወሕ ኢልኩም ትነብሕለኹም ምጽራፍ ኣመልኩም ያ ዋላ ንመሓረውን ኣጆኻ ቆጽሎ ኣምባሳደር ከማን ጽቡቅ ቆጽሎ ተኸይልኩም ከማን ከመይ ጌርኩም ናብቲ ደንበ ሃገራውነት ኤርትራውነት ከመይ ጌርኩም ምስ መንግስትኩም ተራዳዲኢኹም ሕቶታትኩም እንተሊኩም እውን ምስ መንግስቲ ይህን ምሂን ተባሂልኩም ካብዞም ማለት ስዊልካ ዝረውሒ ይኮነ ንሪኦም ኣለና ማለት እንታይ ብሉ ነይሮም ሰራዊት ወያነ ኣስመራ ከኣትዋ ኣሎ ሕጂ ከዓ ሰራዊት ኢትዮጵያ ከዓ ዓሰብ ከኣትዋ ኣሎ ዝብሉ ዘለዉ እዮም ስለዚ ፕሊስ ቤት ናይ ምምላስ ሕጋዊ መሰል ኣለዎ ብመሰረት ኣህጉራዊ ሕጊ ኣይገበሩን ንዝተፈላለዩ ምክንያታት ክገብሩ ናይ ነበሮን ምክንያት ኣለኒ ምክንያቱ ኣብ መወዳእታ ብሕጋዊ መንገዲ መዕለባ ክትገብረሉ ስለ ዝምረፅ ከም ግቡእ መሰል ግን መሬትካ እንድሕር ተወሪሩ እሞ ኣይወፅነ ዕጭ ካብ ባድመ ዘውፃና ክንርኢና ኣብ ከባቢ ባድመ ሰትልመንት ንገብር ወለና ኢሎምኻ እንታይ ማለት እዩ ወፁ መደብ የብሎምን እዚ ግን ልዕላዊ መሬት ኤርትራ እዩ እቲ ብምሉእ ሰሜናዊ ዝበሃል ማዕለያ ዘይብሉ ዕጥቁን ብዙሑን ንኤርትራን ምግባጥ ኣብ ኮፍ ዝበለ ሓይሊ እዩ ኦኬ እዚ ሓይሊ ዝኸልግሰልካ ሓደ ህላዊያዊ ስግኣት የልግሰልካ ኣሎ ማለት ኢና او حج ما بحقاو منقدي كتكبرني يرو زي مسرح زي ولا نزي امونغو حقاو منقد ابيوم انديوم حقاو منقد ابيوم اذا كينات اذا تسجددو مالتي تسراوت ارترا تسراوت اثيوبيا تهاديم زات ارترا نعوس عبو زاتو
السكو كنغركا السراويت إثيوبيا أمريت إرتراعي نيرو كتفلت اجي خابتو غوبيتو تحت حيزغو صنح مريت نافت زي تغوبت مريت إرتراعي اتي سراويت ويانا خاصعبو تا تقبر رأيهم بعين هاجر بعين حزب مرأيهم اتي سراويت إثيوبيا نعسرا عمت أمريت إثيوبيا صنحو كاب كل تشح كساب كل تشحن عسران اوكي أمريت إرترا خلو قال معسكراتو سلستهرمه اتي زهدمه هادينا بإرترا مصيب اتي زاتو كفالنا إرترا ينايم اتو قويتو صنح يكونن تخاب قبط حرا خوين صنح مريت إرترا ابو يوغ زخيج زلو حجي سئلك خاطري هاجر كان يمكل خال مسال يبلكان مسال لك سلازي اتي كوينات تسجددي امبر إرترا زبغسطو ايكونن حق جمامرو كلها نارينا يينا اما عبابلو كلها نارينا يينا اوكي ولا ويانا بعلم زي انتسيباتوري اتاك غيرنا يمزلو متقعت على هنا جمينا يمزلو اوكي شعوتي سراوي إثيوبيا يتقرب النيرو فحفحي النيرو اي انا كمان كم مسلني سراوي إثيوبيا نكوينات تقرب خوينو اي سمعنن جنرال تخص هايله اب حدا قال متيق اب ارسات كجبر كله بزح غزي نا ايرتران نا ايثيوبيان وتادرات نا ابي مالتيو نتي كبابيتات نا ايرترا ريو خمس نبرو ركبات جبر كم نبره كترف كم زي كيرو قلت نيروم اسخاب ولك خاط سامع تخل زي سامع تخل مسوق جن مانيزي جنرال تخص هايله برغاده جنرال تخص هايله قلت نيرو سمع خيات خون تخل اي سمع خيات سامع تخل اي سامع جن كابو مركز بمقبر امونغو يسياسن ابن زغبر زنبره ركبات نابزي كمرح كم زخر بزحات تثبيت نيروم كوينو خا حجي اتحطو ايرترا اب ساعات زي اكل نا ايثيوبيا نايتي اب سلطان زلو مريحنت تحقاقات كويناس اب تግራይ كوينات تقبر الله حلف حليفومون نبرت يزرفو خمزلو ايرتراويان وتهدرات يخ قلت صنيحو ازي نصبح نغو انت هاسي هلو ابزوم زبحالو زلو تمركزكا مالته حق ديو حسوت نات كامل سخلو خاليو جن اندحر كوينو انت هاسي هلو نصبح نغو تامسلكا انا تي انترفيو ناي تخست هايله هاي سمعكون سلازي ابو كومنت يبلي وحافشو نيساياسن ابن انت تاساسيرو من دحيلكا جن في تاريخ كيدكا رايو اسرع عمتات تقوبيتو صنح مريت نحنا نتسمع تقبلنا كنت قبرينا مسبلا ابي تزمدنا تجميل اوكي ابي كتقبرو ابس فتنلو وان تقاومون يرو ويانا هم تقاومته من العالم فلت كبابي بعد ما خوص خلو كبابي بعد من هاتو بلوتي منغو تغاشري عد من يزبال حجته في ان ملحسه يالو كاب ابو تطوابلهم زنقسا زوص يلن يلم تطوابلهم كاب بعد زلام بسا خوص عدغرات كيبصح تطوابلهم تذكر يخا بدحري زنبر قال مطيقات ناي بعد سيم مسفن إساياس كعلولو أبي كعلولو يلوم دوبو صحته زرابات نيبو تغكل زيادة دقيري ቀጥላል ጦርነቱ ተቀረፈት ነው ኢሳያስ ሞኝ ነው በዚህ ያስበው ለውጥ አመጣለሁ ብሎ የሚያስብ ከሆነ አብይ ጅል ነው በዚህ ጨዋታ እንሄዳለን ብሎ ካሰቡ ማለት ነው የራሳቸውን እድሜ የሚያሳጥሩት የራሳቸውን ጉድጓድ ነው እየቆፈሩ ያሉት ብዬ ነው የማምነው ከባቢ ባድመ خوص خلو ከባቢ በዓል መንሃቱ ብሎቲ መንጎ ጥቃሽሪ ዓዲ መን ይዝባል ሕጂ ጠፊእኒ መልሓሰ ያሎ ካብ አቡ ተጧቢሎም ዝንቀሳቅ ዝወጽ የለን ኢሎም ተጧቢሎም ካብ በዓል ዘላንበሳ ክወጽእ ዓድግራት ከይበጽሐ ተጧቢሎም ትዝክር ኢኻ بدحري زنبر قال مطيقات ناي بعد سيم مسفن إساياس كعلولو أبي كعلولو يلوم دوبو صحته زرابات نيبو مقلاي ناي سرعات إساياس ناي إرتراويان وراي ينبر ناي تلف وراي يكون زي مشت أو قدايات كاون متاوي زخلو
تقول تقربنا لنا يمصو جنملت كوينات زنبره قصواس خايل لها انا حجي او بزح حياتني قلت عندي نيرتران إساسن عبين ذات عرقة انتايا كان مريت إرترا خوص لعلاونة إرترا بقبر تفلت قربين أوكي كي تقولوا انقفات رخيب حجينا حبال طلع رخيبهم مالتي لعلاو مريت إرترا توقو بيطلو زي تسحات توقو بيطرا زي كونه سيزبي تمزابيلو له لعلاونة سيزبين مريتين فلاني خايتوني أنيخا بزي مريت سيزبي يلهن سيزبي مريت بزي حزب خاطر قومي يقولوا أوكي كلتيو دايلكتيكال تأساسر قداتي اوكي سلازي ازي يتنعم زتأمر انصار ناي حبار صلاعي بناي حبار ربح رخبهم مالو ازي محزنات زصبحنكو قصدي اي قصنا انا يفلطن ግን ዚኣ ተራኽቦ ኣብዛ ኩነት እዚኣ ኸኣኒ ስጉምትታት ተወሲዱ ሰራዊት ኢትዮጵያ ገሊ ሃዲሙ ፋሕፋሒዱን ኣብ ኤርትራ መፅዩ ተሳዒቡ ማለት እዩ በዚ ምብራቅ ሸነኽ ሰንዓፈ ዝነበረ ኩነታት ተኸታቲልካ ትኾንካ በዚ ናይ ከባቢ ጾሮና ዝነበረ ብኡ ዝነበረ በዚ ናይ ከባቢ ናይ ራማ ክሳድ ዒቃ ወይ እንዳ ጊዮርጊስ ዝነበረ ተኸታቲልካ ትኾን ብባድመ ብኡታት ዝነበረ ተኸታቲልካ ትኸውን እቲ ፋሕፋሕ ዝበለ ሰራዊት ናብ ኤርትራ ኣትዩ ስዒቦም ኩናት ሲ ኣብቲ ተጎቢጡ ዝነበረ መሬት ኤርትራ ይኮነን ተጀሚሩ ኣብቲ ናፃ ዝነበረ መሬት ኤርትራ ተጀሚሩ ሕጂ ሓደ መንግስቲ ነዚ ሃገር ውክል ዝብል ስርዓሲ መሬቱ እንዳተጎብጠ ስኢሉ ክርኢ ትፅበ ኣና ይፅበን መሬትካ ናይ ምክልኻል ግቡእ መሰል ኣለካ ኣብ ትሕቲ ኣህጉራዊ ሕጊ ኪሎ ኸይድካ ኸማን ነተጎቢጡ ዝነበረ ፀንሐ መሬትካ ናይ ምምላስ መሰል ኣለካ እቲ ሓይልቲ ተመሊሱ ከይጎብጠካ ኸማን ናይ ምምማን ከምቲ ኣብቲ እዋን ኤርትራ እኮ ሕጂ ኮነትን ኣብ ኢትዮጵያ ኣትያ ኣብ ካብ ከምቲ ዓንተ ዝበልኩ እኮ ካብ ሽረ እንዳስላሴ ክሳብ ኣዲስ ኣበባ እንዳተዋጋዕና ኢና ኣዲስ ኣበባ ኣቲና ኦኬ ሓጂ ፋልማይ ይኮነን ሰራዊት ኤርትራ ኢትዮጵያ ሕጂ እንታይ ትብል እስኻ ሽዑ ግዜ ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ቁኑዕ ነይሩ እዋ ኣወዳእኒ እዋ ክሳብ 95 እውን ፍሉይ ኣሃዱታት ናይ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ነይሩ ኣብ ማእኸል ኢትዮጵያ ሽዑ ይመፁ ናብ ኤርትራ ኦኬ እንታይ ማለት እዩ ንናይ ሓባር ረብሓ ምስ ወያነ ኮይኑ እቲ ካልእ ሓይልታት ሃርብ ነይሩ ኦኬ ሕጂ ብተኸስተ ኩነታት ከኣኒ መሬቱ ተጎቢጡ ፀኒሑ ጥራይ ዘይኮነስ ዘይተጎብጦ እውን ኣብኡ ውግእ ኩናት ስለ ዝተጀመረ መልሰ ግብሪ ክህብ ይግደድ እዩ መልሰ ግብሪ ተዘሂቡ እንታይ ይኸውን ክቕፅል ማለት እዩ ንሰሜን ገፁ ሕጂ ነቲ ሓራ መሬትካ ምክልኻል ጥራይ ዘይኮነስ ነቲ ብሓይሊ ተጎቢጡ ዝፀንሐ ብሕጊ ንዓኻ ዝተወሰነ ኣህጉራዊ ሕጊ ዝድግፎ ውሳኔታት ፀጥታ ባይቱ ሕቡራት ሃገራት ክንደይ ውሳኔታት ዝሓለፈ ኣነ ክሰደልካ ክእል እየ ዓሰርተታት ውሳኔታት ኦኬ ኣብቲ መፅሓፈይ እውን ኣሎ ባይዘ ወይ መብዝሕትኡ ኦኬ ሕጂ እንታይ እየ ዝብለካ ዘለኹ ኣብዚ እዋን እዚ እቲ ኩናት ናብ ኤርትራ ባዕሉ ኣትዩ ኤርትራ ይበገሶም ኤርትራ ከዓ ነፍሳ ክትከላኸል ነይሩ የህዳሴ ግድብ በማሳካት ኢትዮጵያን ከአፍሪካ ፓወር ባንክ ማድረግ ከመቻሉም በላይ ሀገራችን ከባህር በር የራቀችበትን ኢፍትሃዊ ሁኔታ በዓለም ማህበረሰብ ዘንድ ፍትሃዊ ጥያቄ መሆኑ ግንዛቤ እያገኘ እንዲመጣ አስችሎናል። የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል። ይህ የብሔራዊ ፍላጎታችን ኦኬ ከምዚ ትሰምዑ ዘለኹም ማለት ናይ ግዜ ሕቶ ስለ ዝኾነ ንሕና ንመፃኢ ወለዶ ማለት መፃ ወለዶ ንደቅና እሾክ ገዲፍናሎም ክንከይድ ኣይደለን ነዛ እሾክ ዝኾነት ሃገርካ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ብየማን ይኹን ብፀጋም ኢዱ ክሕውስ ክኽእል ኣለዎ ባህላ እሱ ጥራሕ ዘይኮነ እዚ መሓሪ ኣምባሳደር ዓነ ብርሃን ዝበልዎ ቅቡል እዩ ንፅላእ ነገር እንድሕርዳ ሃልዩ ኮይኑ እቶም ፀላእቲ ኤርትራ ንሕና ኣብ ኤርትራ ፍትሒ ኸነምፂና ከምዚና እንደሊዶ ገለ እንዳተባሃለ ምስ ባዕዳውያን ምስ በዓል ብርሃን ጁላ ተዓሲቦም ዝሰርሑ ዘለዉ ከም በዓል ኣድጊሾ ከም በዓል ሓቅሉ ደሞ አንድነታውያን ዝኣመሰሉ ተዘይኮይኑ
كلا يكونن تنعنا قدفو بحر زيتو أنا انتاي فطوري حساب العين بخبدخ عيتم بخبدخ ما يتم زنوه بجاحت نخبدخم دات بلعدي لكم نابس الدس بقى سمبر بوليتيكا تزارب أنا إيرتراز كارز اللي خطر دي خاني عسان خبلا عيكونا عسان عسودا استمرت أنا كلتا ميتا هاجرات زخون عساسي ببعينو تلو بزعدي عسا بلعنا له عسا تولت اللي هتسددك على بلا عسا خبزي يدفنا نحن قلنا برك هذا الناس نايم متقام قال عاد تشفنوا له برك قالوا نزود شارموت عبيز بالسي عاد تشفنوا له بقى تلو خطات لكم وإثيوبيا أنا أمنت تقولكم بقى جلسكم قلعكم حسارب بزعبة إيرتران حزب إيرتران تقالس تكون كاجن برك قالوا بزعبة مريتان بحران تردي خامي نخ زبل مرقص ختحزك تكل لك بيرد تودع وانت يمزولو نحنا شحن كلتميتن جماجم بحري إنهالونا عسى بالعناية نفلتن سلازي عسى سلازي بالعنا أبي أحمد ولا حدا أين تقاملون سلازي خلنا إثيوبيا يتوقلن داول ينبعل أرجشوا مالتي عسى تولع تدليخات تفكر أبزز لك عسى ونبلع عسى بلع نعسى سلازي بلعها كمون جزاها سلازي تقمت كايو جزاها سلا زغونا نجار زي جبر كارلوس نخالق تهول لك زوم دناقور مالتي سلازي تغكل محاري ذهب كان مرسي عبد عندي አባቴ እኮ ዘራ ደረስኩ ሙርኮኛ አይደለም እኮ ጣሊያን ላይ ጣላ ምድር ላይ እኮ ነው በጎራዴ አንገታቸው የሚቆርጠው ያንተ አብዲሳ ጋር እኮ ተማርኮ ነው ሄደው ደማችን በጣም ይለያያል እንዴ አብዳን እንዴ በኢትዮጵያ ታሪክ ውስጥ ግንባር ቀደሙ ጀግና ኤርትራዊ ነው አምጣቸው ትላልቅ ውጊያዎቹን አምጣቸው ማነው ሲመራው የነበረው የመጀመሪያ የኢትዮጵያ አየር ኃይል ሲመሰረት የመጀመሪያ አብራሪው በኃይለ ሥላሴ ጊዜ የመጀመሪያ አብራሪው ኤርትራዊ ነው አንብበው መጻፈን አንተ ከስርዓቱ ጋር ያለ ችግር ወይስ ከኤርትራዊ ጋር ያለ ችግር በጀግንነት ከመጣስ ካፍንጫ እነግርሃለሁ እንዴ እዛ ረገጣ ምናምን መተለው ከነሜኪ ጋር እዛው ጨርስ በታሪክ ከመጣን ያብጠረጥርሃል ወደ ታሪክ በደንብ ነው አብጠርጥሬ ማቅሰው ነኝ እኔ እንዴ የዘራ አይደረስን ታሪክ ቀብረ እኮ አብዲሳን አገን ታሪክ እኮ ነው አራተኛና አምስተኛ ክፍል ያስተማርከኝ እኔ ምረሳው መሰለ እንዴ የጀነራል አማናንዶም ሚካኤል አማናንዶም ታሪክ ተተኮ የሱ በታች የነበሩትን ጀነራሎች እኮ ታሪክ የምታረቁት እኮ እናንተ በፌክ ወለ በሸፍነው በፌክ ገብቷል ጀግንነት አይሰራም ስለዚህ አንተላለፍም በቃ ማን ተላለፍ ከሆነ ደግሞ ከተነቃቃ መከባበር ነው ያለው አለበለዚያ ግን እንደዚህ አድርግ አሸማቅ የለም ይሰራ የለም አልኩ እገላቸው ካለው ካርክ ግን አልኩ እኮ እኔ ግደላቸው አትግደላቸው አይደለም እኔ ግን ደግሞ አልፋታም ነው እንጂ አረተው ምናምን በቃ ይሄን ተዋሉ ምየነጎችት ማድረገው ካንተ ጋር የለኝም ችግር አለ የፖለቲካ ችግር የለብኝ ከኢሳያስ ጋር ቂጡ ስትሉስ የነበረው ፈረስ ሽልሙት የነበረው اوكي كبرات تغاتاتلتي سول ميديا خمس تري ودلهم مالتي غازيتينيا احمد دين محمد كاتم حبونات هاجراويان ايرتراويان اب عسب نايس دوباو اي بحر غازيتينيا احمد دين محمد بزعبا سبورتاوي نطفتات اب نايت مال مدب اب في او اي تولد خمد غلوصو مالتي اب عسب سبورتاوي نطفتات يكاد كم زنبره حبريتا هيبونيرو نعوز ملكت اسك زوصولو احمد دين محمد غازيتينيا دحات نسي اخلني غزي سلازي بلي راتنا ميليتاري وتهدراوي منقساسات اي رايني كم تقول ساعه هنا كيلو زبلها براتونا رايني كتما اسمره سلازي ازمسل ምናልባት ባብን ምናልባት ዝራኸው ዘይኮነ ግን ገለገለ ተሰምዑኻ ኣብ ዓሰብ ገለገለ تعليمات يكايل ዝብሉ ካለው ብዙሕ ግን እዚ ኻኻ ብናይ መንግስታዊ ምንጫ ኣይኮነን ግን ከምኡ ትሰምዕ በታ ሓደ ኸ ኣብ መምፅአይን ወላ ሕጂ ንሪኦ ዘለኹ ኸ እቲ ምብራቃዊ እዚ ዝበሃል ሰራዊት ናይ ኤርትራ ኸ ኣብ ስፖርታዊ ንጥፈታት ከም ዘሎ ኸ ይርኤካ ብሽለታ ኩዕሶ እግሪ اوكي بشلتا قعشو اغري اب عسب سبورتاو نطفتات يكاد كم زنبره مالتي حبيرو احمد دين كا اب ناتو غصات فيسبوك دسفرو
عسبي سلامكم يبزح دقيقة كم زتريون بلغم أولات حيلتات مكلخال إيرترا خو مخامس حزب عسب بتخيل سبورتاو نطفتات مالتي قد دمشلتا كم اون كعشو أبناي ما بنا زين كاتري وندر لهم جقنا حايل بحري مكلخال إيرترا نسرعات درجي فتفت أبيلو نسرعات درجي زوحفة بزن تري وندر لهم فتانات كون بناي وتهدراو مرئيت مالتي أب عسب ما بنا قدمو بنا حل مدافنا ما بنا ينبلي أبي عملي سهيد أي ربا إنك السيمودا ما بنا ينبلي أبي عملي سيتنا يسيحولي اوكي كبرات تخطاتلتي سول ميديا دغيمه دغاغيمه ابزز لكم وسلامكم يبزع كل تخطاتال سول ميديا بلايك جمهورو مالتيو دغيمه دغاغيمه ابيوتكم مولو سانه تعنان ناتمنه اي تستوحدو لايك جن اي توحدو بلكم مالتي سسناي ابقصال